السلام عليڪم تان صبح ايس ٽي وي نيوز سان آهيان ولي محمد جاڙو نظر وجهون ٿا ٺٽو کان راجا قريشي جي هن رپورٽ تي. ناظرين وڌندڙ آلودگي سبب موسم جي تبديلي ۽ ان جا اثرات جي عنوان هيٺ پوليٽيڪ انسٽيٽيوٽ ٺٽو ۾ سرسو، اي سي ايف ۽ سينڊا جي تعاون سان هڪ سيمينار منعقد ڪيو ويو. سيمينار کي خطاب ڪندي چيف گيسٽ طور شرڪت ڪندڙ M P A Syed Riaz Hussain Shah شيرازي خطاب ڪندي چيو ته ڪلائميٽ چينج هڪ پريشان ڪن مسئلو آهي، ڪجهه سالن کان وٺي موسمي تبديليء سبب سمنڊ زمينن کي پاڻي ڏئي رهيو آهي، جنهن سبب لکين ايڪڙ زمين بنجر بنجي چڪي آهي ۽ انساني زندگي تي خطرناڪ قسم جا اثر ٿي رهيا آهن. هن چيو ته سنڌ حڪومت ڪلائميٽ چينج جي حوالي سان موثر قدم کڻي رهي آهي ۽ مستقبل خاطر موسمي تبديلين جا جٽادار منصوبا بندي ڪئي پئي وڃي. ان کان اڳ سيمينار کي Sajjad Hussain, project manager A C F Ahmed Khan Soomro, district manager سرسو Akhtar Hussain Samoon, coastal research Humaira Ali, social project officer Abdul Jabbar Bhatti, district team leader ۽ ٻين خطاب ڪندي چيو ته هن وقت دنيا ۾ سڀ کان وڏي ۾ وڏو مسئلو ڪلائميٽ چينج جو آهي جيڪو هاڻي سنگين بڻجندو پيو وڃي. Seminar ۾ deputy commissioner Thatta Ghazanfar Ali Qadri جن پڻ شرڪت ڪئي.